اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سفیان جیٹ ٹی وی تو سفیان مہربان۔ امید کرنے آں ماڑے یوٹیوب نے بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو تے خیر و خیریت نال ہوسو تے اللہ تعالیٰ نے حفظ و ایمان چ ہوسو۔ اسپیشلی یو کے چ جیڑے بھیناں بھرا تکنے ہو، انہاں نا شکریہ ادا کرنے آں، اپنا قیمتی ٹائم کڈی ساڑے ولاگ تکنے ہو اور ساڑیاں یوٹیوب ویڈیو تکنے ہو۔ اج اساں موجود ہاں جناب پنیام مارکیٹ، تے ساڑے نال جناب موجود نے اس ویلے منگلا ڈیم نے ٹھیکیدار بھرا، لیکن اوور آل تے انہاں نا انٹروڈکشن نہیں ہویا کیونکہ ساڑے کی تے انوائٹ کیتا راجہ عمران صاحب ہوراں۔ بالکل۔ تے ہن جناب اساں انہاں بھراواں نال انٹروڈکشن وی کرساں تے گپ شپ وی کوئی لاساں۔ السلام علیکم بھائی۔ وعلیکم السلام، کیا حال ہے بابا، ٹھیک ہو؟ ٹھیک ہو، صحیح ہے، ٹھیک ہے۔ ماڑا ناں چوہدری آصف آ، میں سرکی سی بیسیکلی، تعلقات رکھنا اتھے نا۔ تے کیا ناں سا نوید صاحب ہن ٹھیکیداری چ آئے ساڑے اتھے۔ اچھا، اچھا۔ تے اس مرے اساں اوورسیز نی جیڑا نا فنڈنگ آندی، تے اس کی جیڑا نا اساں بہتر کرنے کوشش کیتی۔ باقی جیڑے اتھے اساں کوئی 20، 30 بندے نی ہور جاب کریٹ کرساں، تے جیڑا نا یہ سارے بھرا کی آنے کہ ساڑے نال تعاون کرو، تے اساں کی جیڑا نا موو آن فارورڈ ٹوگیدر۔ تھینک یو۔ تساں جناب، اے جیڑی فنڈنگ وغیرہ کیتی ہے، منگلا ڈیم نے ٹھیکے مارے کیتی؟ جی، اساں نے منے کیتی ہے، 3 سالاں نا ٹھیکہ تے 32 کروڑ نا ٹھیکہ ہویا۔ تے اے جیڑا نا نالو نال قسط جمع کرانی پینی تے پھر جیڑا نا سسٹم ٹورنا پینا۔ اساں جناب اسپیشلی راجہ عمران صاحب نی طرفوں اور اپنی طرفوں وی بھائی نوید کی مبارکباد دینے آں جناب، ٹھیکہ کنے پر۔ تے تساں اس نے پر اپنا کوئی اظہار خیال کرو بھائی نوید۔ اے بہت مہربانی جی۔ پہلے دا لفظ آ تھینک یو ساریاں جیڑے تساں اچھی می سپورٹ دتا، انشاءاللہ جسا تساں تعاون دتا، میں وی تعاون دساں۔ اساں اوورسیز ہیں، جتنے ٹھیکیدار بھرا ہے، مطلب بانی شاہ اور سارے راجہ شہزاد اور بھائی آصف اور جتنے ٹھیکیدار بھرا ہیں، نہ کنا تھکی جا، ماشاءاللہ اساں سارے تساں تعاون کر سکتے ہیں، انشاءاللہ ایک بہتر مسئلہ ہو۔ ٹھیک ہے۔ تے راجہ عمران صاحب، تساں کوئی پیغام دینا چاہتے ہیں؟ بس جی، سارے جنیاں کی مبارک ہے، اپنے بھائی تو سرکی ہے، تے ایک چشوانی نا بندہ چوہدری نوید طارق، انہاں کی سر سر مبارک ہیں۔ ساڑی طرفوں مبارک ہے جی۔ ہن ولاگ نال بنتے رہے، نالو نال بندے آ دسنے آں، دعوت پر آئی گئے۔ تے ساریاں نال ویو کرانے آں جناب، تساں بندیاں نال ملاقات شلاقات وی کرانے آں، ساڑے پر معظم ہور آئے، انہاں نال گپ شپ لانے آں۔ تے منگلا ڈیم نا ٹھیکہ ہوئی گیا جناب، ساڑے چکسواری تو راجہ نوید ہور وی پارٹنر نے انہاں نے۔ تے ولاگ امید کرنے آں پسند آسی، جیڑے نویں آئے ہو ساڑے چینل کی لائک کرو، سبسکرائب کرو، ویڈیو تساں مزہ دیسی تے چس دیسی۔ چکسواری تو، باہر تو، ساریاں کی خوش آمدید آخنا، ویلکم آخنا۔ تے اج نا جیڑا پروگرام ہے، ساریاں کی پتہ ہوسی بھائی، اے مچھلی نا ٹھیکہ ہویا، فش نا جیڑا، اے 3 سال نا ٹھیکہ، 2024 تو 2027 تک، 2024 تو لے کے 27 تک اے ٹھیکہ انہاں کول۔ چوہدری نوید طارق صاحب ہن، چوہدری آصف صاحب انہاں کول ہن، اور انہاں نے پارٹنر نال باقی۔ تے باقی جتنے نال آئے، میں انہاں ناں جاننا، ساریاں نا جناب انہاں نا شکریہ ادا کرنا، نال جن نال پارٹنر باقی دوست احباب، ساریاں کی جناب ادھر خوش آمدید بھی ہونا، تے نال انہاں نے آئے بھی ہن پارٹنر۔ باقی جا پروگرام ہے، پروگرام جے جناب اس نا باقاعدہ آغاز تلاوت قرآن مجید نال کیتا جاسی۔ تے مرتضیٰ طاری صاحب کی دعوت دیساں، اچھی کہ جناب تلاوت نال پروگرام نا آغاز کرو۔ مرتضیٰ طاری صاحب۔ بسم الله الرحمن الرحيم. ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل. ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول. صدق الله العظيم. دے دا ہاں۔ تے اے انہاں جناب کندا اس نا فش نا ٹھیکہ، اے برٹش کشمیری نے۔ تے انہاں اتھے انویسٹ کیتی ہے، اتھے آزاد کشمیر وچ انہاں پیسہ اپنا لایا۔ تے اے باہر انویسٹ کری سکنے سن، اسلام آباد وی کری سکنے سن، باقی جگہ وی کری سکنے سن۔ بے شمار اس ویلے لوگ، زیادہ لوگ پیسہ پراپرٹی لانے نے، لیکن انہاں اتھے اپنے علاقے پیسہ لانا ضروری سمجھیا۔ تے اے جناب ایک بڑی اچھی چیز ہے جے برٹش کشمیری جو لوگ نے اتھے رہنے والے نے، او اپنے علاقے چ انویسٹمنٹ کرنے نے، تاکہ اتھے لوکاں کی ایک جاب وی کریٹ ہونیاں نے، تے اتھے لوکاں چلو اچھی ایک مچھلی وی کھانے کی ملسی۔ امید اساں رکھنے آں، ہوپ ہے کوئی لوکاں کی جناب اتھے بہتر، جے پہلے لوکی اتھے ہونا سی، شکایات ہونیاں سن بھائی مچھلی اتھے منگلا ڈیم نی نہیں ملنی، انشاءاللہ ہن ملیا کرسی۔ تے باقی اتھے جناب تساں اے جتنے دوست تشریف لائے ہو، انہاں نال انٹروڈیوس کروانا چاہساں میں چوہدری نوید طارق صاحب کی۔ چوہدری نوید طارق صاحب تھوڑے کھڑے ہو جاؤ، اگر سٹینڈ اپ ہو جاؤ پلیز۔ نوید طارق صاحب ہن، کلیپ کری چھوڑو تھوڑا جہا انہاں واسطے اگر بڑا جی۔ تے انہاں جناب ٹھیکہ ہے فش نا اس ویلے۔ تے نال چوہدری آصف صاحب بھی ہیں، انہاں کی جناب پلیز ریکویسٹ کرساں اگر تھوڑی سٹینڈ ہو جاؤ۔ چوہدری آصف صاحب ہن جناب، انہاں کول تے راجہ ابرار صاحب کی آخساں جناب، اے آئے۔ ویلکم بھی آخنے، بڑی دوروں آئے جناب، لہری گڈاری تو آئے جناب۔ تے اے جناب ٹھیکہ شیکہ انہاں کول ہے۔ تے انشاءاللہ اساں توقع کرنے آں بھائی، جڑے لوک اتھے رہنے نے، خاص کر جو برطانیہ وچ بڑی شکایات ہونیاں نے انہاں کی بھائی، یہ منگلا ڈیم نی مچھلی ہے، او اتھے نہیں بکنی، او باہر لئی جانی ہے۔ تے اساں کی جناب جو فارم نی مچھی ہے، او ملدی ہے۔ تے انشاءاللہ جناب جا انہاں کول ٹھیکہ، امید ہے اساں کی بھائی کہ مچھی ہے منگلا ڈیم نی، او اچھی ملیا کرسی لوکاں کی، تے بہتر ملسی۔ بہت شکریہ سر، تساں تشریف رکھو۔ تے اگر جناب کوئی گل کرنا چاہنے، کوئی نوید طارق صاحب یا کوئی باقی کوئی دوست احباب، کوئی جناب ریکویسٹ کرساں، اگر کوئی بندہ کوئی کسے قسم نا کوئی گل کرنا چاہنا یا کوئی ہے تے جناب او اپنے گل کرے۔ نوید طارق صاحب کوئی کرنا چاہنے، کوئی نوید سارے طارق۔ السلام علیکم۔ ماشاءاللہ، بہت سوہنی تساں نی ویلکم ہوئی۔ تساں ماڑا تعاون کیتا، میں وی انشاءاللہ تساں نا تعاون کرساں۔ کئی پارٹ رہے اتھے ماشاءاللہ جڑے سٹیجے پر رہے، نی سٹیجے پر، جیویں راجہ شہزاد ہور ہوئی گئے، مانی شاہ ہور ہوئی گئے، بھائی ابرار ہور ہوئی گئے، چوہدری آصف ہور ہوئی گئے، تے کئی ہیں۔ تے انشاءاللہ جسا تساں آئے ہو، ساڑا تعاون کیتا، اساں وی تساں نی تعاون کرساں۔ اساں اوورسیز آئے ہاں، پاپے اور بھایا، اساں اسلام آباد وی کری سکنے ساں، پنڈی وی کری سکنے ساں، پر اساں سوچ ماری، اساں اپنے گراں نے ہاں، ساڑے پیو دادے اتھے نے سے، اساں وی اتھے نے ہاں، تے انشاءاللہ ساڑی اگلی نسلاں وی اتھے نیاں ہوسن جے اساں اتھے اپنے پیر مضبوط رکھاں۔ اے مضبوط تاں ہی ہوسن جے تساں سارے بھرا جڑے آئے وی ہو تے او وی انشاءاللہ ماڑی مدد کرو۔ انشاءاللہ کوئی وی پریشانی، کوئی وی مسئلہ، کوئی وی مسائل، کوئی وی نکا بڑا موٹا کوئی وی پرابلم ہے، اساں پہلے تابعدار ہاں۔ کوئی نہیں کہ 9، 10 بجے سئی جانا، راتی تساں 2 بجے کرو، 3 بجے سویرے کرو، کوئی ٹائم مطلب کرو، انشاءاللہ اساں تساں واسطے تیار۔ تھینک یو تساں سارے۔ نے حوالے نال کسے بندے کی انہاں نال جناب تساں رابطہ کری سکنے تے مقامی نے، تے باہر نہیں۔ تے اتھے جناب بیٹھے نے نمبردار رمضان صاحب، پنجاب تو جناب ایک معتبر شخصیت ہیں، او کوئی گل کرنا چاہنے، انہاں کی ریکویسٹ کرتے جناب اچھی کوئی۔ اساں نے ایریے نے بھائی ہوراں ٹھیکہ گھندا، میں صرف ایک ریکویسٹ کرساں، بھئی مچھی تساں جائی کے لاہور، پنڈی، ادھر ادھر وکنی ہے۔ ہول سیل جڑا تساں ریٹ اتھے دینے ہو مچھی، اس نے نالوں اساں کی اتھے تھوڑی بے شک قیمت زیادہ لائی گھنو، حالانکہ تساں نے کیریج، یہ وہ ایوری تھنگ ادھر جائی کے تساں نے ایکسٹرا یعنی کاسٹ ہونا۔ لیکن اے مہربانی کری کے تھوڑی جی فیور اس ایریا نی کرو، اس واسطے کہ اساں لوگ بھی متاثرین بھی ہیں، ساڑا اسٹاک پہلا بننا۔ اس واسطے مچھی تساں ضرور اساں کی دیو، بے شک ریٹ جڑی ہول سیل اتھے بیچنے اس نال تھوڑا جہا ریٹ اپر لائی گھنو، لیکن لبھنی چاہیے نی۔ ہاں جی، کیاں اپر لا سکتے ہیں، اوہا ریٹ دیساں اساں سارے دکانداراں کی سدساں اسپیشلی۔ اتنی گل ہے، کیونکہ اکثر بیشتر کمپلین رہنی ہے ساتھ۔ نہ، نہیں کیا کرنی، نہیں کمپلین ہونی، بھرا، کیا کرنی؟ دوسرے ظاہر ہے، کوئی چوری کی نہیں کہ کھانی پینی ہے، کوئی کس طرح، وہ سارے جانے ہو رہے صاحب۔ کم جڑا ہوئی گیا، ہوئی گیا، اساں انشاءاللہ تساں نی سپورٹ کرساں۔ اس جناب نمبردار رمضان صاحب، جنہاں کوئی تھوڑے بہت اپنے خیالات نا اظہار کیتا، چوہدری آصف صاحب بھی انہاں نے جناب کیتا، ریپلائی کیتا، نوید صاحب بھی۔ تے میں ایک دفعہ پھر جتنے اتھے لوگ آئے، سارے دوستاں نا شکریہ ادا کرنا۔ چکسواری تو جتنے لوگ آئے ہو، باہر تو آئے ہو، تمام مہمانان گرامی ساڑے واسطے قابل عزت ہن، قابل احترام ہن۔ سب دوستاں نا ناں گھناں تے ایک لمبی فہرست ہے۔ تے بہت شکریہ، بہت مہربانی جناب۔ تے تساں اپنے انجوائے کرو جناب، اتھے بیٹھے ہو جناب، تے پھر انشاءاللہ ملاقات۔ بہت مہربانی۔ چل چلیے کشمیر وے جانی، چل چلیے کشمیر، چل چلیے کشمیر وے جانی، چل چلیے کشمیر۔ سوہنی وادی اے، شہزادی اے، سوہنی وادی اے، شہزادی اے، ہک رلی بنا تصویر اے۔ چل چلیے کشمیر وے جانی، چل چلیے کشمیر، چل چلیے کشمیر وے جانی، چل چلیے کشمیر۔ یار ہوئے چکوالی وے سوہنا، یار ہوئے چکوالی، یار ہوئے چکوالی وے سوہنا، یار ہوئے چکوالی۔ جیڑا پیار کرے، اعتبار کرے، جیڑا پیار کرے، اعتبار کرے، میرے نال چلے میانوالی۔ یار ہوئے چکوالی وے سوہنا، یار ہوئے چکوالی، یار ہوئے چکوالی وے سوہنا، یار ہوئے چکوالی۔ کراچی وی ساڈا، وسدے ڈھول کراچی۔ وسدے ڈھول کراچی وی ساڈا، وسدے ڈھول کراچی۔ غمخوار ہیسے، دلدار ہیسے، غمخوار ہیسے، دلدار ہیسے، وے ہووس لمبی حیاتی۔ وسدے ڈھول کراچی وی ساڈا، وسدے ڈھول کراچی۔ جی ناظرین، اس ویلے اساں موجود ہاں اپنے چکسواری پنیام مارکیٹ تے ساڑے نال موجود ہاں جناب منگلا ڈیم نی بڑی پجی ہوئی ہستی اور استاد جنہاں کی مننے منگلا ڈیم نی فشنگ وچ جناب انہاں دی استاد داؤد خان صاحب نام ہے اور انہاں نی ساری ٹیم اس ویلے اتھا موجود ہے۔ مچھی پوڑنے ہو؟ السلام علیکم جی، پہلے تو سارے تے مچھی پوڑنے واسطے ایک تو نصیب ہونے چاہیے، ٹھیک ہے، نصیب اچھے ہونے چاہیے، تے پچھے دعاواں ہونیاں چاہیے، ٹھیک ہے، تے محنت کرنی پینی ہے، مچھی تاں لگنی ہے، پچھے اساتذہ کرام نا ہتھ ہونا ہے، ٹھیک ہے، تے باقی محنت کرنے آں، اپنا شوق پورا کرنے آں، مچھلی کڈنے آں اور کنڈی نال کڈنے آں۔ ساڑی آڈینس وی کوئی چھوٹیاں بندے تکنے ہوسن، ظاہری گل ہے، ساڑے مڑے نوجوان ادھر چکسواری نے، اوور آل ادھر زیادہ تر تے کنڈوئے پر ہی پوڑنے۔ تے اے خوراک نال جس طرح پوڑنے نے مچھی، اس طرح کیا کوئی سوکھی جی ٹپ دئی اوڑو ساڑے لیے۔ خوراک یہی ہے، اساں آٹا شاٹا استعمال کرو، فائن آٹا ہوئی گیا، مکئی ہوئی گئی، ساریاں چیزاں پینیاں نے، فیڈ پینی ہے، ٹھیک ہے، آٹا تیار ہونا ہے۔ تے آٹے نال مچھی اساں پوڑو، تے آٹے نال شکار اگے شروع ہونا ہے۔ تے انشاءاللہ آٹے نال مچھی چنگی لگسی ہن، اگے سیزن ہے ہن۔ تے آٹے نی مچھی کیلا لگنی سٹارٹ ہونی ہے؟ آٹے نی مچھی بس ہن نواں مہینہ شروع ہوسی تے آٹے آلی مچھی لگنی شروع ہوئی جاسی۔ تے کوئی ساڑی آڈینس کی پیغام دینا چاہو؟ پیغام یہی دینے آں ماشاءاللہ جی، بھئی شکار اپنا کرو منگلا ڈیم اپر، ٹھیک ہے۔ تے چھوٹی مچھی جیڑی اس کی ریلیز کرو، ٹھیک ہے، کیونکہ ٹھیکیداراں وی سختی نال آرڈر کیتے ہیں، چھوٹی مچھی کی ریلیز کرنا ہے، باقی شکار کرو سارے بھرا اچھے طریقے نال۔ جی بہت شکریہ استاد جی، جیڑا ٹائم دتا تساں، تے تساں نی مہربانی ہے جناب، تے اساں شکریہ ادا کرنے تساں میرپور آئے ہو، ساڑے چکسواری ویلکم کرنے ہیں جناب۔ بہت مہربانی جی۔ تے ہن دسنے آں جناب تساں ولاگ اگے، ولاگ نال بنتے رہے نالو نال۔ جی ناظرین، ہن اساں دعوت شعوت کھائی رہے ہاں، جیڑی اساں دتی ہے جناب راجہ نوید صاحب، تے نال ساڑے چوہدری نوید صاحب، تے نال ساڑے بھائی جناب راجہ شیروں والا، راجہ عمران، تے نال بھائی وراٹ ٹھیکیدار صاحب موجود ہیں۔ تے اساں انہاں نا شکریہ ادا کرنے، اسپیشلی جناب انہاں نے جیڑی انہاں دعوت رکھی ہے، اور اساں انہاں شکریہ ادا کرنے اور انہاں کو پوچھنے آں جیڑی منگلا ڈیم نی مچھی نے حوالے نال ہے کہ ہن مکمل پابندی ہوسی بھائی، جیڑے چور شور چوری کرنے مچھی۔ انشاءاللہ ہن اساں ہن نیٹ ورک چنگا بنایا، سسٹم چنگا بنایا، اساں ایک ماشاءاللہ ہسٹری بنائی ہے 85 سال بعد، سمجھے، اساں ہن آپوں آئے ہاں، نواں سارا کچھ بنایا، سارے خوش راضی کری۔ انشاءاللہ ساڑی ایم ہے کہ عوام خوش رہے، عوام خوش تے اساں خوش تے انشاءاللہ عوامی پچھے جیڑی دو ترے انہاں گلاں کیتیاں، اساں انہیں جواب دتے، تو سارے خوش ہو۔ اساں خوش ہاں۔ انشاءاللہ اس نا تعاون رکھساں۔ اساں مچھی بازاروں لبھی جائے، اساں ہور کیا دینا۔ کیا کر رہے ہو جی؟ میں بھی تساں سارے نال انشاءاللہ۔ بہت شکریہ جی، بہت شکریہ۔ اجازت دیو جی۔